بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ ناما کہ سک باز مہربان و زبر رحم کنوکے۔ الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير۔ دراہیں توصیف ہما اللہ ءِ واسطہ انت کہ پہ نوک جوڑ کنوک انت آسمانانی و زمین ءِ و دو دو، سے سے، چار چار بانزلانی ہدابندیں ملائکتاں وتی قاصد جوڑ کنوک و دیم دیوکیں و گیشین جوڑ کنت ہرچی کہ بلوٹی۔ بے شک اللہ ہر چیز ءِ سرا زبریں قدرت داروکے۔ لہتین اشی معنی ہمے کتگ کہ چیزے ملائکتانی بانزلاں چہ دو دو، سے سے، چار چار ءَ گیش کن۔ انچو کہ یک حدیثے تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ معراج شپا جبریل علیہ السلام آئی ءَ پہ دلیں صورت ءَ دیت کہ آئی 600 بانزل اتاں۔ صحیح البخاری، کتاب التفسیر، سورۃ النجم، عن ابن مسعود رضی اللہ عنہ۔